کیونکہ کافی سارا نقصان تھئے اندھاری اچ، تاں ولا انہاں کوں پٹ تے ولا اساں رہی کن۔ ویور، اے ݙیکھ گھنو، اے ہݨ کھیلا نکلدا پئے، اے ݙوجھی دفعہ کھیلا نکلدا پئے۔ ویور ݙیکھ گھنو، اے گاݙی آ ڳئی تاں ہݨ اساں ولا ݙوجھی دفعہ جیڑھا نا کھیلے کڈھیندے پئے سے۔ تاں پہلے کھیلے ہن تے تیز اندھاری دی وجہ کوں جیڑھا نا واڑ سڑ ڳئے ہن، ول ہونی وجہ کوں اساں ہل مارے سے، ہل مار تے ولا ہݨ ݙوجھی دفعہ ولا کڈھیندے پئے سے کھیلے۔ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل دیہاتی منڈا۔ میں ہاں تہاݙا دوست طارق محمود۔ ویڈیو شروع کرݨ کوں پہلے جیڑھے بھرا دوست چینل تے نویں، کائنڈلی اساݙے چینل کوں سبسکرائب کرو، ول کروں اڄ دی مزیدار ویڈیو شروع۔ دوستو، جیڑھا اڄ دا ولاگ ہے، انٹرسٹڈ ولاگ ہے۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں پچھلے ولاگ وچ تہاکوں ݙکھایا ہم، تے تیز اندھاری آئی ہے نا، تیز اندھاری اچ اساݙے واڑ سڑ ڳئے ہن، تاں اساں چوہا لاتے سے، سنبھال کیتے سے، لیکن اساں آکھے سے بھئی انہاں کوں کامیاب تھی ویسے، لیکن ٻہوں سارے واڑ سڑ ڳئے ہن۔ اونہی وجہ کوں جیڑھے نا اساں دوبارہ جیڑھے نا اساں انہاں کوں ہل مارے سے، ہل مار تے ہݨ اساں انہاں دے کھیلے کڈھیندے پئے سے، کھیلے کڈھ تے ول اساں انہاں دی رہائی کرنی ہے۔ کیونکہ ویڈیو اچھی لڳے تاں ویڈیو ضرور لائک کرے، جیڑھے دوست بھرا چینل تے نویں، کائنڈلی اساݙے چینل کوں سبسکرائب کرو تاکہ ایسی انفارمیٹو ویڈیو آپ کو بر وقت پہنچتی رہے۔ اے دوستو، ݙیکھ گھدے وے، اے ہݨ نکے اساݙے بݨدے پئے۔ ولا اساں انہاں دی رہائی وی کرنی ہے تے بس اڄ شام، ہݨ تے شام تھی کرے، فجر انہاں دی اساں رہائی کرنی ہے۔